احنا قلنا نغمز اذا الاجابة صح. ذهبي. علي جواب. درابيل، دهاليز، دراميل. جيناك من الكويت للبنان لليبيا. ما في مازح. شو يا سلهب؟ شو قول لي باص مور، يا ميت اهلا وسهلا. اول شيء شرفتونا وانستونا. حبيبي. يا ميت اهلا وسهلا. يعني على راسي انتم وكل اهل الكويت. يا حبيبي يا حبيبي حبيبي، الله يخليك. وتسلم على هالضيافه يخليك. الجميلة تسلم. والاستقبال الطيب. حبيبي مشكورين. واجب، هذا واجب. مشكورين. استقبال والمكان واجب. الجميل الصراحة. الله يخليك يا رب، من ذوقك. خلي الناس تعرف مين سلهب، شو بيعمل، ليش احنا بالسنتر فيل مثلا؟ ليش انتم بالسنتر فيل؟ لانه السلهب هلا بعصر ال social media، اشتغلت على حالي لبينت. اول شيء انا شيف، اول ما استلمت position chef كنت بال 2012. ما شاء الله. ما شاء الله. هيدي position head chef يعني دغري من 2012. برافو. انا صار لي زمان بالمصلحة، فمن 2002 انا بشتغل فيها. برافو. 2002 2003 ما يغرك في عمر هذا الوقت. ما شاء الله، اي شاب. الله يحميك ويقويك. ف بلشنا بالمصلحة من زمان، وانا كنت بالمصلحة بس ما كنت فايت بال social media نهائيا. اي نعم. لحد ما صارت هيدي كورونا وقت تسكرت المحلات. صحيح، وصار صحيح. عندنا هيك ازمة، ونحن هون بوسط البلد صار انفجار بيروت، دمرت شوي المطاعم، قعدنا بلا الشغل، يعني وقف الشغل لنظبط امورنا تقريبا سنة. وفترة هيدي السنة- فترة طويلة جدا. ايه فترة فترة صعبة. طويلة صار عندنا، يعني بصير عندك حالة نفسية. صحيح. قاعد انت كل عمرك عم تشتغل تقف بلا شغل. فعلا. إيه، كان عندنا محل بالضيعة، أنا فاتح مسمكة صغيرة، فلجأت للضيعة وقعدنا بالضيعة، بلشت ازهق وصير نفسيتي تتعب، فصرنا نطلع على البرية هيك نولع شوية حطب، نطبخ لنا طبخة، صورناها، لقيت انه في على الانستغرام تبعي، ما كان الانستغرام تبعي كان لإلي خاص شخصي كان. شخصي. روح إيه نعم. اظهر نزل صوري وين ما اروح وين ما كذا. إيه نعم. لقيت انه في تفاعل، اول فيديو طب يعني ضلك صور، okay كل جمعه بنطلع، رحنا صرنا كل جمعه نروح صحيح. نقي محل، بعدنا ضمن الضيعة يعني، والحمد لله شو قلعت الصفحة، صارت العالم تحب، العالم تعمل share، اذا العالم يعملوا mention لناس مشاهير، لحتى لي طورت شوي امورنا، لحديت ما بلشت انا كمان ضليت فيها كل مرة اصور بمنطقة. صرت حلو اطلع جميل. من الموضوع، يعني جميل. روح مثلا على هيدي الضيعة صور فيها اكله، على هيدي الضيعة، هيدي الضيعة، حلو. وطلعنا على التلفزيون. وتفاعل الناس، إيه، هل انه كانت ناس فقط كثير من تفاعلت. فقط في لبنان ولا تحس انه حتى خليجية؟ صفحة بشكل صاروخي طلعت. ما شاء الله. عربيا عندي متابعين مخيفين. ما شاء الله. يعني انا وين ما بروح الحمد لله بضل في عندك متابعين، بضل ناس تسالك تروح مثلا اي بلد رحت عليه، خلينا نشوفك، نهتم فيك، بيقوا كتار يعني. إيه. إيه، ما شاء الله، حبة صرت الناس حلوة. احد المشاهير المعروفين. إيه، حبة الناس حلوة، وضلينا مكملين لحتى لما وصلت انه صرت كل مرة اعمل شيء، يعني ننقل من البرية نفوت على المطبخ تبع المطاعم، نطبخ بمطبخ البيت لحتى الناس ما تزهق. الناس إيه، نعم. بتحب بدها شيء جديد. صحيح. صح، ما يصير تكرار. ايه ما بتحب الشغلة يضلها نفس الشيء، بتحس انه بلشت العالم تزهق منك. بس ما شاء الله، شلون انت يعني توظب وقتك ما بين تبارك الرحمن، انا شايف المكان جدا كبير. هي اصعب شيء هي. بالضبط، ما بين ال social media والواقع، خلينا نقول خلينا نقول ال social media انت خلف الكاميرا فما قاعد تقابل الناس. صح. لكن هذا المكان انت على قولتهم face to face. ايه هيدي اصعب شيء تنظم وقتك بهيدي الموضوع صراحة. إيه. يعني انا بشهر رمضان ان شاء الله بيعد عليكم. الله عليك. بدك تصور قبل، كل شيء تصوره قبل ما يبلش شهر فإذا رمضان. عندك مخزون. تبلش انت ايه تبلش تعرض. ممتاز. بس صار معي مثلا شغله. إيه. صارت معي، كان عندنا مشكلة غاز ما غاز، اخرت بالتصوير لفتت بقلب شهر رمضان صرت تصور، يعني بدك تصور وتنزل. إيه، نعم. تعب. إيه، عرفت علي؟ فهون كان كثير تعب. بس انه بالنهاية بس تلاقي انه انا كثير حبت الشيء اللي عم تعمله تنبسط، بيروح هذا كله تعب. ما شاء الله، انا اللي شايفه حتى في انا متابع لك في الانستغرام. الله يخليك يا رب. اللي شايفه تبارك الرحمن على كمية الضغوطات وال stress اللي انا شايفه، لكن نفسيتك جميلة جدا. إذا في ما كل كنت هاد- post، في كل post يعني تصدم ما الناس. شاء الله صح. عليه، صح. والادوات اللي تستخدمها حتى في الطبخ، يعني شلون طلعت معاك هالافكار هذه؟ لك لانه انا ابن ضيعه من الاخر، انا إيه ابن نعم. ضيعه، تفكيري بعده. ممتاز. يعني التفكير تبعي بعده تفكير ضيعه. مش انه كثير يعني تفكير ضيعه، بس انه صار لي زمان ببيروت، بس بعدني بالعادات والتقاليد والخبريات هودي اللي لهم قيمة. يعني الطنجره النحاس اللي لها قيمة، مضبوط ولا لا؟ صح. ولا الشغلات القديمة هيدي اللي لها قيمة. صحيح، الاكلة تفرق ما بين انها تطبخ. إيه اكيد، الفخار والحطب وهالشغلات كلها لها قيمة. هلا كله عم يرجع، انتبه، كله هلا عم يحب يرجع يجيب حتى القديم. بجرن الكبه. كل شيء صح، جرن الكبه، يعني هلا كله عم يرجع يعمل نفس اللي كانوا اهلنا وجدودنا يعملوه. رجع العصر عم يكرر نفسه. صح ولا لا؟ انت بتروح بتشوف هلا البيوت، بتروح بيشتروا شيء بتحسه انتيكا او انه صار لها زمان. صح، حتى من عم طريقه يستعملوها. ال branding وال decoration قاموا يدخلون من القديم ما 100% بين بديكور رمضان اللي مضى هلا انه كان كثير. طيب عندي سؤال سريع جدا، اسهل طبخه تسويها شنو؟ اسهل طبخه؟ اسهل طبخه بالنسبة لك؟ يعني انت شيء بتحبه اسرع شيء. انا بالنسبة لي اللي قاعد تطبخها شيء heavy، بالنسبة لي اشوفه صعب جدا. انا ادري السهل عندك. اسهل طبخات هي الكبه ال vegetarian، يعني الكبه العدس، كبه بطاطا. كيف هلا حذوقك كبه بطاطا؟ إيه، نعم. تحبك. شيء ضيعاوي يا قوي. يا. إيه، كبه بطاطا او كبه عدس او حيلا كبه خضروات، من اطيب الوصفات واسهل الوصفات. شيء جميل، شيء جميل. لانه كلها مكونة من العدس الموجود عندنا هون بالارض، من زيت الزيتون اللي بيطلع من هون. يعني بدي اقول لك انه هو مش الجانب القرقور والخواريف واللحمة، كمان بقول لك هذا الجانب الضيعاوي، العدس وال vegan وال vegetarian. إيه، نعم. مش حنتشطر بالكلام، هو اخبر. بالاكل عم نطبخ كل انواع الاكل، الشعبي وال fine dining. ما شاء الله. يعني منزل صحن fine dining، منزل لك قبله صحن شعبي بعد كم يوم. ممتاز. في متابعينك بدهم كل شيء. الصراحة بدهم الوصفة البسيطة وبدهم الوصفة يعني انا بشهر رمضان نزلت لهم وصفه التوم الكريم تبع المطعم. إيه نعم. انا ما بتوقع انزل هاي، يعني إيه انا نعم. عم نزل لكم وصفه طبخ، بس انه الناس بس تطلب منك بدك تنزل. كل level له ايه ناس. إنه انا الصوصات وكذا، انه حرام نزلهم فيديو، مش انه عشان انه بس انه الناس ممكن تستفيد. بس انه عم نزل وصفه كاملة متكاملة. صحيح. وهل انت مهتم بشغلات الترند؟ يعني مثل ما انت شايف دائما مطاعم تلقاها تقدم الشغلات خلينا نقول التقليدية، لكن يدخلون شغلات تكون مع الهبة، على ما اعتقد انتم تقولونها الهبة. عصر هلا. اي نعم، يعني الجيل كمنيو. اللي طالع هلا بده هيك. جميل. الجيل هلا طالع جميل. بده التليفون كام شو يسوي، شو بينزلوا له. حلو. شيء النار طالعه منه. وبالمنيو شي بده تضيفون تطفيها. شغلات كذي في جديدة؟ بدك تضيف شغلات، انت عندك منيو بدك تعمل هيك شيء، بتنزل شغله واحدة شغلتين maximum، ما فيك اول شيء بيصير بالمطاعم تكنيك المطاعم، كوني انا الشيف مش انه انا هاوي طبخ. اي نعم. ما فيك بتفوت بالحيط، ما فيك تنزل كل شيء في شوك، كل شيء علي. صح. بدك item واحد او two items مش اكثر. عرفت علي كيف؟ وثاني شيء في كثير مطاعم عم تعمل هذا الشيء دغري عم تفشل، لا يعني انت ما فيك كمان تنزل شيء wow وتلاقي بس ولعت لك الطاولة هلا، إيه. نزلت لك حبه لحمه ما بتتاكل. صح. هذا الغلط. في quality عرفت علي بالدقه. كيف؟ ايه انا عملت شيء لهون للمطعم للسنتر فيل، signature burger، يعني قربت بين البرجر الامريكانيه مع الصوص الطليانيه. يا سلام. حفرجيك اليوم حنذوق يا سلام. شيء انا عم خبرك ولا مرة ضيقه taste تبعها ولا مرة بصراحة. شوقني صراحه، شوقني. ايه حفرجيك انه نحن بننزل اكل عربي هون واكل اجنبي. حلو، الأكلين. جامع بين الاثنين الاثنين كل يعني الاذواق. كيف بدي اقول لك، يعني المطبخ العربي الشغلات المهمة اللي بتطلبها الناس. اي نعم. المطبخ الاجنبي اكيد اللي كمان الشغلات اللي بتحبها الناس. واتوقع هذا شيء جميل ان الواحد يدش بيلقى ذوقه او ذوقه ما يصير اكيد. ذوقه. إيه انت عندك هون نحن cafe restaurant، ذوقه. انت بيجي عيال لعندك. إيه، يعني في اولاد ما بتاكل مثلا شو ما كان عندنا. ايه عرفت كيف؟ في ناس ما بتاكل مثلا اجنبي بتاكل عربي عندنا، في ناس صحيح. بتحب الطلياني فيه، في ناس بتحب المكسيكي فيه. فعلا. عرفت علي كيف؟ حبيت سنترفيل قعدته هيك بيتوتيه مهضومة. بنقوم يعني بنحضر لكم لنضوء. والله جوعتنا يا زلمة، صار لك ساعة هلا انت عم تحكي وعرفنا الناس. نحن ما تعودنا انه دغري هيك ناخذ، لازم دغري ينزل الاكل بس اخرتوني. رح نقوم نبلش. عرفتك. يلا بالشباب. اول شيء مفتاح الاكل العربي هو الفتوش، صحن الحمص، مضبوط ولا لا؟ صحيح. هيدي يعني بالاساسيات. يعني سامحنا العبد بس. يرجع عندك البطاطا الحرة. هي. ماشي، وصحن راد جبنه. البطاطا الحارة عندي ما فيها زيت، حتستغرب، حتاكل حلو. بطاطا حارة مخيفة. ممتاز. ما انا ما شاء الله عليها وصلتني. هلا تشوف هلا ماشي؟ ماشي. يعني بيكت ها. إيه، لا ما شاء نفوت احنا الله. بالعربي شوي. بنغير نكزه، يعني هي هيدي سلطة الراهب، عرفت كيف؟ بطريقة شوي بابا حضرية. غنوج. Okay. هذا huge presentation. وهيدي كبه البطاطا، نحن مسمينها كبه البطاطا class، عرفت كيف؟ يعني ريحة تحويشة الكبة. تمام. ريحة تحويشة الكبة، كمونة. اكيد كعكه محشيه جبنه، عرفت علي كيف؟ حفرجيك انا بس. ايوه. هاي الجبنة. بتشط وبتمط. هذا الغرام والدلال. يا ميت اهلا وسهلا فيكم، بعد عنا اكيد ما خلصنا. سلارد كذا. انا تعبت. حفوت شوي بالاجنبي، عندك هيدي Mexican chicken، اكل مكسيكي. يا سلام. صحن الدجاج chicken breast مع barbecue sauce وبطاطا على جنبه، الضوء كثير قوي. Chicken breast presentation. محشي هون بقلبه vegetables. ماشي، هلا حفرجيك هلا بال English حنحكي it's my burger، يعني ما حدا عملها قبل مني، من الاخر عم خبرك بكل العالم عشان بعدين نعرف كيف. اول شيء حنكون محميين مقلايه اللي ايوه. احنا حننزل فيه، تمام؟ تمام، صور شو هيدي، اوف حامي ماشي. جدا. هيدي الصوص تركيبي تبعنا، حتضوق شيء كثير قوي هلا بتبلش. Wow. شو بنحط نحن؟ هيدي البرجر. ايوه. بنحطها هون. هيدي الاكلة تبعها كيف بنقول بالضيعه بتغمس وبتاكل، يعني صح. بتغمس، يعني بتغمسها هيك. ترى احنا بالكويت نحب هالسوالف. تمام، شايف؟ هلا حتضوق برجر مخيف. يا ميت اهلا وسهلا فيك. تسلم لي. شايف؟ شوف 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 يا خخين عم تطلع خخين. يا اهلا وسهلا فيك، كل اهل الكويت والله. يا حبيبي يا حبيبي. هيدي fries معها اللي هون، وهيدي الكولسلو. تسلم ايدك. الشعب اللبناني بيموت بالكولسلو، بطاطا وكولسلو. يعني احنا هلا نزلنا من كل ميله وادي عصا، عرفت كيف؟ فعلا فعلا تنوع جميل اصلا. رائع. هلا شو وقت شو هلا؟ هجوم بدنا طبعاً. ناكل، يلا. طبعاً. شرف، اهلا وسهلا. العاد معنا سلهب، يعني السفرة. انا راح ابلش هني. يلا، رشود. بلش انا بس الحين وانا اكل، انا سمعت ما شاء الله عليك متعدد المواهب. اهلا وسهلا فيك والله على راسي. يعني مغششين ان انت عندك عندك يعني موهبة. ايه يعني مين يعني فاجاتنا. كل واحد لك بياخذ الكاريزما لحاله، خلص انا مثل ما انا ماشي. وهذا الصح وهذا الصح. على البركة. عفوية. بيطلعوا هاي بيطلعوا، ما بيطلعوا شو بدي اعمل؟ دوق يا رشود. يا ابا طيب ما شاء الله. انتبه سخنة ها. جدا سخن سخن. انا الحين ماسكها دير وترى بالك. ترى كلش. اعطيني هاي. ايه والله حارة، انطر عليها شوي. إيه. ايش رايك نسولف شوي؟ عشان ما تحترق. انا شواني موضوع البطاطا الحارة او الكزبره والثوم. بدك تدوق لي كمان حمص بطحيني. حاضر. هلا شوف. بقول منا مقلية وما فيها زيت. إيه مش ايه ما بتتقلب زيت. منا مقلية بزيت يعني. ايه هي ولا مش مسلوقة، هي مقلية قلي عادي، بس انه ما أنا مقلية بزيت، ما هن بتطلع البطاطا حالها بتحط لها زيت وثوم وكزبره والخبريه، نحن ما مقليين. طبعا احنا يعني انا ودي اخذك بسؤال خفيف، لا والله ايه صدق. روعه. سؤال، احنا قناتنا طاولة الطعام، فدائما احنا متعودين بنقعد مع الضيف نقول له شو اخبار او كيف حال كيف طاولة الطعام، ان كانت البيت او خارج البيت، انت طاولتك الطعام وين؟ هل بالمطبخ مثلا؟ هل بال social media انت على تقعد؟ الكنبايه، على التخت. وين ما نكون بدك تاكل، يعني انا مثلا بكون عندي عزيمة بدك تاكل انت واقف، بتكون بالمطبخ بدك تاكل مع الشباب. صحيح. وقت يعني احنا بشهر رمضان بناكل بعد الافطار بساعة بساعة ونص. اي الله يعطيكم العافية فعلا. كيف هاي مصلحة فتنا فيها واضطرينا، بدك تتقبلها بكل شيء. اي لها اذا توابع. ما تقبلتها صحيح. حتطلع برا. صحيح. حتكون تتكبر. صحيح. شوف. ريحه الكمونه، الكمونه اخذت لي عيوني. المهم هذا الشغل، المهم بده اياك الشغل يكون بدنا يكون هيدي. بس انت ايش رايك يعني مثلا باللي يقول ان انا والله ما دام رحت الى ال social media انا احس ان ال social media هو اللي خلاص ممكن هو اللي يكبر ويوسع واترك المجال خلينا نقول الطبخ وما ادري ايش، يعني كمطعم. ال social media قصدك؟ اي ناس يعني مثلا يقول لك شيف خلاص أنا شيف. cancel المطعم وخلاص. خلاص المطعم ما بتسوى شيء. هي مقصودة هي، بس تكون انت عم تطبخ بس لل social media بتصير هاوي طبخ. صحيح. عرفت علي؟ وال social media مانا هي الاكل والشرب، هي شو بيقولوا لها هيدي؟ يعني مش اساسية بالحياة. إي صحيح. شيء ثانوي. هو ممكن يزول باي وقت. شغلك هو انا قاعد اكل وانت قاعد تسولف، انا مو عارف اعبر. رجع غمسها. لا مغمسه وخالصه. لا غمس. غمس معها بالصوص. لا عبد الله، عبد الله لازم عبد تدوق. الله انا لاحق دوقها. نجدة. لاحق. تحمست. جاي مرة ثانية، بس انتم لازم تدوقها قبلي. لا هذه انا تحمست. انا صراحة يعني يمكن يضحك علي، انا بيجذبني الاكل اللبناني انا مشتاق. اوف، انا كثير مشتاق لهال بس كمون بس انت تدري بالكويت برجر هذه تفوز. لا لا. والله تفوز. تقايش. دقايش. تقايش البرجر بالكويت. دقايش البرجر بالكويت. بتعرف يعني كلمة انه تقايش يعني بت يعني بتنافس. بتنافس البرجر بالكويت، لانه بالكويت وصلوا لمرحلة كثير قوية. يعني لا، وعددهم كبير، فالمنافسه زادت بشكل كبير. بتعرف ليش؟ هي الترند تبعها هلا. صحيح. الترند هي هولي. صحيح. عرفت علي كيف؟ هيدي عملت انا شيء ما تكون خبيصه، يعني انت فيك بايدك تاكل البرجر، فيك بالشوكة والسكين. والصلصه رهيبة جدا، لو ان شاء الله بخبزه شفت آكلها. تركيبه الصلصه؟ ما شاء هلا الله. هيدي بس تخلص انت، ونحن بس يخلص الزبون وكذا بيكون معه هيدي طبعا. إيه نعم. كمان انا حفرجيك شغله بتكبها هون وبتاكلها بالبيت. برافو. لانه برافو، خوش انت فكرة. خذ بطاطا وغمس، شوفوا مع بطاطا خوش- شو طيبة. خوش- لازم خوش. انت تجرب ال combination من كل الميلات. يا. ذوق الصوص. ايه هي اللعبة بالصوص. جميل. واضح انه ما فيها جبنه هاي. لا لا. الصوص فيها بس والله؟ إنه شوف كيف مبينة، ما انا جبنه. مش مبين. شو عبد الله؟ هو عبد الله. بشر. يلا عبد الله غمس غمس. تعال عبد الله تعال. غمس العيش بالخبز. انا مستحي حيل كنت. صح. غمس الخبز بالعيش. صح. صحتين. اللحمة شنو عندكم هيك؟ ايه كلنا نحن بنعمل، حتى تركيبه اللحمة نحن بنركبها. ايه. برافو. صحتين. علمني بشوق وحضني. ظني هذه شنو الحين هذه؟ هاي كبه بطاطا. كبه بطاطا. مش وهذه في الثانية، ها؟ كبه لحمه؟ اي نعم. هاي بديل اللحم بطاطا. اللحم هيدي vegetarian، كبه بس بطاطا، هيدي فيها بطاطا برضه. شفت ال combination؟ يعني تحسها صدق طالعه من الارض. ايه. يعني ما تحس ان فيها اللعب هيدي الكثير. هيدي ما بدك تسمح لي. تفضل. ما فيك تاكلها بالشوكة. اسف. ماشي بس انا صرت مرتين انت لا ترى هو ما علمني. تعملي ريجيم، ما ريجيم ما فيش منه. مش ريجيم. هيدي بدك تجيب لها خي. بس انت مش عارف شو سبقيني لاحق. هيدي بدك تحط لها الخبزة معلم وتغمس. ونفس مشروب. الطريقة هني بعد ولا؟ هيدي وهيدي نفس الطريقة. راشد هيدي هيدي إيه، خمس طبعاً. هيك. كيف؟ عرفت كيف؟ عم تغمس انت مع عندك. الزيت. غمس مع الزيت مع عندك. أيوة. حبيبي تفضل. عندك. يلا. جيت مشكور. تسلم. يلا عيش. معلم هيك بتتاكل هيدي. خي خلص زعلش بس لانه اتيكيت ترى منا التصوير. هو يعني ترى ايه يعني على فكرة يعني احنا ما بنزل بسببي هن اتيكيت الكبه بطاطا انا اللي خربتها. شافوني بالشوكة فماشي معي بالشوكة. قال لي انت شو بتعمل مثلك؟ عبد الله. نزعتها نزعتها. عبد الله يلا ايه. يلا شو بدك تذوق هلا؟ ها عندك ولا عندي؟ يعني الفتوش ما شاء الله تبارك الرحمن، الفتوش كمية خيال. ايه وذوق الصوص تبع الفتوش. طيب سلهب عم بيقول لك انه ما تهربش من السؤال، قال لك عندك مواهب عندي غير الطبخ وغير النفخ بس شنو؟ شو عندك موهبة؟ شو عندي موهبة يعني؟ ما أدري. بطبخ مثلا. مثلا صح. لا عم يتهرب من السؤال. بس انت شيء انا بنزل اوقات بالفيديو، اوقات مثلا كل فترة بنزل لي فيديو دبكه. عرفت علي؟ بحب اطبخ لانه عادتنا تقريبا هي الدبكه ما يعني اساسية. هلا ما حنطبخ هون. هلا وش اسمه؟ موال او بده موال. ايوه بدنا موال. انا مانيش محضر حالي الصراحة. والله ارتجاليا جواب. اي شيء. ارتجاليه. اي شيء يا اخي. اما انا تاهيلتي فيكم لحالي ارتجاليه. حبيبي ايه ما عم نحرجك بس خيي ما بتكمل بلاها. انا محضر الله وعامل. بس انا والله ما تكمل بلاها. اتوقع بالانستغرام نفسه في ما شاء الله المواويل يمكن بعدد كبير. ايه هلا بفوتوا على الانستغرام عندي بيشوفوا المواهب كلها. ايه بس انا بدي موال. ايه بعد؟ انا عم بحرجك بدي موال. انا طلعت من الموضوع. انا عم بحرجك بدي موال. بس زين. لا بدناش نحرجه، بس لانه ما شاء الله في ناس وعجقه وكذا، في عالم. واحنا من غير شيء عاملين ضجه. كيف شو طبعاً. تقول للشيف شو طبعا، بس احنا الحين اصلا شوقنا الناس انه يدشون الحين ويسمعون اصلا بالانستغرام. لازم يفوتوا لعندي خلص لحالهم. لازم لازم. لا تبارك الرحمن، كل شيء جميل. دول هيدي فيها Mexican. شوي. احنا المشكلة ما نقدر ندوس. في حار. لا حار ما اقدر. شوي. هذه فين؟ صدق؟ فيها شوي. شوية؟ زين انا راح اقص منها. يعني هيدي Mexican food بدها تكون فيها شوي حار. راح اقص منها. ايه قص من انا هاي الاكلات. يا عبد الله والله. قاعد عندنا. يعني انت عم تاكل عندنا اللي ما راح اقدر اكله على طول، فاهم الوضع؟ البرجر. بس صار عندك سبب ترجع لبنان. عندي اسباب. انا ما فيني هلا هالاكلتين، انت جبت اجلي. يلا حمص، اكلت حمص رقات؟ ما اكلت رقات، طرق لك وحده هلا. هلا يا حبيبي. اوه. هدول رقات، شايف؟ رقات جبنه. شايف؟ شو كيف لقيت له الطعم؟ جميلة. والفلفل او الحراء اللي تقولون عنه ما كثير قوي. ايه، يعني احنا نسميه يقرص. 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 بيلدع شوي. يلدع. يلدعك لك. ايوه. كيف هيدي؟ ايوه. هاي. هيدي عارف لا، شنو؟ لا، الجبن. بالذات يلا. انا اتحداك ما تعجبك. هذه صدق؟ يا كيف سلام. يبيهم سالفة. عبد الله اليوم. والله شو كله تمام؟ شو كيف لقيت لي اياه؟ لا قوية، لا والله قوي. تعبناك اليوم. احنا يعني يعني احنا حتى لو انه مطعم international food بده يكون، لازم يكون كل صحون طيبة، يعني ممنوع ينزل عربي يكون في العربي اطيب من الاجنبي والاجنبي اطيب والعكس. كل شيء لازم يكون مميز وله نكهة. وفعلا، وهذا اللي بوصل له انا، متوازن. يعني انت لا قاعد تبالغ بالطعم ولا انك نازل حتى بالملح. عودة. تمام. لا برافو برافو، تبارك الرحمن، شيء جدا جميل. انا المشكلة كريمة. في تحدي جايبينه من الكويت لك، يعني تخيل شايلينه وجايبينه معانا بالشحن من الكويت لهون. ما اتحداك. او شحن، يعني هاي معانا بالشحن. جايبينه بالطيارة. ودنا احنا ندش بهالتحدي معاك. يلا. ايش رايك؟ نحن لها. انا حسلم القيادة اللي هن اختصاص التحدي، عبد الله ورشود حيكملوا معك. تمام. ماشي؟ نروح يلا. التحدي. انا بديل لاحمد، قالوا التحدي والله لازم. نورتنا يا أخي يا بعد عبد الله. كبد، يا بعد كبد. كيف لقيت لنا الاكلات؟ اخ، انا عندي وايد اسباب اني اجي لبنان، زادوا سبب. إيه عادي اي، بس عشان مطعمك هذا تبارك الرحمن يا بعد راس. انا اكيل الحيل، يعني الناس كلها تدري. حلوين. تحدينا بسيط سهل، نبيك تعرف شنو الاصناف الموجودة هني. ولا وين؟ راح نقول لك اختيارات. اختيارات، okay. حلو. في اختيارات. في اختيارات. okay. بس نبيك انت تذوق، وبعد ما تذوق نسالك السؤال. حلو؟ نعم. طبعا هذا كله شغل كويتي. هيدا حلو كويتي. حلو كويتي، ودائما اذا ياكلون هالشغلات هذه، طبعا هو تعتبر من الحلويات، شاي جنبك، القهوة العربية، تستمتع من هاي الاكل. فاتمنى ان شاء الله مع التحدي إيه. يعجبك صراحة الشيء الحلو، يعني انا اول مرة حضور الاكل يعني الحلو الكويتي. ممتاز. لنا الشرف. هيدي بمعيتكم. لنا ممتاز. الشرف والله. والله عراس. انزين نبيك تبلش من هناك. من هون؟ اي. توريها حق الناس شنو هذه؟ ايوه. اول شيء هنا في عقده صفراء. كركم يعني. صح؟ والله احنا ما نبي نعطيك، يمكن يكون الجواب من المكونات. حبيب الصفوف يعني. زين تسال؟ هو اعطينا. اي احتمالات. عندي؟ إيه عندك يلا. يا. هذه شوفوا. طيب انا راح اقول لك اسامي اختيارات وبينهم الاسم الحقيقي لهذا. غمزني ايه بس. انزين هذا ينقال له قرص عقيلي. قرص عقيل. قرص عقيلي ولا قرص قرص عيمي. قرص وعيمي. عيمي. ايه وقرص فيلي ولا قرص غنيلي. اربع صار اربع احتمالات. اربع احتمالات. كثير اربعة. قرص عيمي، قرص عقيلي، قرص فيلي، قرص غنيلي. قرص عقيلي يعني عقال. تعرف العقال صح؟ انت تعرف العقال. إيه، نحن بنقول بس له هل هذا يعني شكله لا، عقال؟ مش شكله عقال. اي غير هذا شيله. قرص عيمي. قرص عيمي، عيمي يمكن مثل عوامات، ممكن هيدي تكون. لا انت قاعد تروح وايد تفسرها. حلو. okay، غيره. زين. فيلي، وهذا فيلي بما ان انا طلعت قاعد احاول اتذكر شنو الاجابة، فشيله. ما خصنا فيه. غني لي. ولا غني، هذا عيمي. لا. ما تقل. عقيلي. لا. شوف كان مكتوب على ال box من برا. هني اصلا. حلوين، نروح اللي بعده. هيدي طلعت الكوكو، هيدي في زعفران. في زعفران صح، هو في أكيد زعفران صح. هيدي شميت ريحه انا طايق شيء قريب لها، شبه لها. يعني شنو؟ سهاد، شيء بيجي مثل على ما اظن حلو ايراني. سهون. سهون. اي لا. اعتقد إيه. صح؟ أعتقد. هيدي شميت الريحة ضايقه. حلو، هذا مو سهون، هذا درابيل ولا دراميل؟ درابيل. درابيل. ولا دراميل؟ ايه. ولا دهاليز الاخيرة، ولا شنو قلنا الاجابة المو صح؟ ولا درنفيس. درنفيس. هي اكيد مش دير نفيس، لانك ضيعت فيها. عرفت مش دير نفيس. دهاليز. احنا قلنا نغمز اذا الاجابة صح. دهاليز. عدله. عليك جواب. درابيل، دهاليز، دراميل. دراميل، شو معناه دراميل؟ ما اقدر، اخاف افسر يعني. دراميل يعني شيء هيك لف او شيء. هو فيها من لفه، بس مو لفه عادية. يمكن دهاليز. لا، دراميل. دراميل. إيه. لا ما جبتها. درابيل. درابيل. بس درابيل. درابيل. الدرابيل انا. تقول درابيل. ايه هذيك شو؟ دراميل. انت مضيع بالحال. زين ابيك تذوقه، تاخذ لك سيجار. ايه معاملين معاملة سيجار ما هذا طبيعي لازم تكرر. هو كذي طبيعي كذي. ايش رايك؟ فيها قرفه، واضح طعمها قوي يكون. والله طيب. هاي طيب. حلو، حبيت هذه هلا شكلها. بتفوزوا بالحالة. يلا. تمام. هذا ال traditional طبعا احنا قاعد نتكلم. هاي ال traditional عندك. كلهم. آه. ايه بس هذا الحين عاد خلينا نقرا الاسامي نلخبطهم. طبعا. عشان لا تبي عندي؟ يلا هذا وين سؤاله؟ ايوه عشان تتذكر. ايوه. إيه، قاعد نحول شوي. عادي. ساقطين بالحلو الكويت كويت. بس هيدي بدها مي من بعض. ايه. ما هي هيك. محتار. هيك مثل اللمبي لما خلص زين نروح على هذا. تفضل. الاخيرة وعندي. عندك. تبي تذوق ولا اسال على ذوق. طول؟ يلا. ذوق. ايه تفضل. تمام. أنا اسمها من اكله. طيب الاختيارات مالتها غريبة، عجيبة، مريبه، ولا عفيسه؟ غريبة. ايش رايك؟ عرفه هو من اول ما شافه قال انا شاف أعرفه. هو عارف صدق؟ والله العظيم ما بعرف. احمد غششك. لا والله ما بتصدق. لا والله ما بعرف ليه اسمع علي. ولا خليه يذبح لوحده يا زلمة. غريبة يعني غريبة يعني. ايه فعلا هذه. برافو. برافو. صح. صح. ايه لا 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 تعرف. لا. بس امانه لا، في كان تحدي ثاني او شيء زيادة، صنف زيادة عرفه من قبل لا نحطه. ف أيوة. انت خبيتها. ايه خبيناه. لو هديك هون كان صار 2-2. اي اي صراحة هلا احنا 2-2. اي 2-2 خالصين. تستاهل. حلوين، الله يعطيك العافية. بعد راسي يعني ضبطنا احلى تضبيط صراحة باللي شفناه. وقت اللي بدكم تشاركوا. بعد تسلم راسي. يا حبيبي تسلم. موجود طبعا تسلم، ما مكان المطعم شو اسم المنطقة؟ انا ترى اضيع بالاسم. downtown. downtown. بالبيال، وجه مفرق البيال. okay. مطعم اسمه كافيه سنترفيل. نعم. بتواجد فيها. ان شاء الله. واحلى اكل. الفرع الثاني. أحلى أكل والله. مطعم بس انه انا بضل هناك. إيه، لا. إيه. بس يبي لنا على يوم ان شاء الله. إن شاء الله يكون بين الجبال. تجوا ان شاء الله ناخذكم على البيت ونفرجيكم. ما طالعين ولا مرة. ايه. اي لا انا مو طالع، انت طالع؟ لا ولا مرة. انا طالع على القلعة. ان شاء الله ان شاء الله. ان شاء الله. شرفتونا. تسلم. بعد راسي بعد راسي. تسلم يا حبيبي. ما ننحرم. تسلم يا حبيبي. حبيبي لا تنسون share، like، subscribe. اي ها، وطبعا حسابات تابعونا على اي موجودين حساباته كلهم موجودين تحت بصندوق الوصف. حيشوفوا شيء كثير قوي. ان شاء الله. طبيعي. تسلم يا بعد حبيبي. راسي. مشكور. مشكور.